سبحان الله عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض. يسبح له ما في السماوات والأرض. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. हुण तां खुश सुभान अल्लाह। बड़े रुखे हो यार, थोड़े को पैसे मंगते हैं। कुरान सुन के क्यों नहीं कहते हो सुभान अल्लाह? जोर ना रखो सुभान अल्लाह। हाथों को उठा के जोर से कहो सुभान अल्लाह। जोर कोई नहीं लाया, ऊंची आवाज ना लाखो सुभान अल्लाह। मैं अपने इंतहाई मुअज़्ज़ज़